לפני כיפור, לפני יום כיפור. לפני יום כיפור. מה אני יכול לעשות? מכינים אנשים. היה מאכל מיוחד שהיו אוכלים לפני יום כיפור? היו מאכל, אבל אני לא זוכר. في خريز كبور، قبل يوم كبور كانوا كيطبخوا، كانوا كيصوبوا الخبز المحور فوسطو كل من حوايج مزيانين ومادي، وفوقو بيضة مسلوقة ولا وحدة ولا زوج مادان، وكانوا كيحلوا بهم الصيام. والصيام كنا نحلوه أتاي النعناع ومنورزي دي كيدوز اسمو في العشية، في الليل كناكلو. هذا هو دي كان عقلنا. أنا كنت صغير ما كنتش نشرب محيا، بابا وفي الدار كانوا يشربوا محيا دي كانوا يقطروها بيديهم.